لالا مبارک۔ ابا منا معاف بکا ابا۔ من ترا بے حال کتا ابا۔ دل ءَ مزن کن۔ لالا، ترا مبارک بات۔ ابا، خیر ایں؟ خیر ایں ابا۔ طبیعت وش ایں؟ ابا، چو من گندگوں تو منا چہ چو درنج ئے۔ انا ابا۔ نا ابا، چیزے نہ چیزے ضرور استیں۔ تو منا چہ چو دلرنج ئے۔ ابا، ترا چہ چون دلرنج بہ ابا؟ گڑا تو چیا چو فکر مند ئے؟ انا ابا، اصل ہبر ایش ایں کہ تو شتے، نہ تو کاغذے لکھت، نہ تو منا کلوہ حالے دات۔ ادے مردماں منا سک پریشان کتا۔ تئی چک شو، ترا بے حال کو۔ تو بگو، چون اش کت کناں کہ دنیا ترا بد بگوشی؟ اصل ہبر ایش ابا کہ من دل نوشی اے عالم ترا بگوشاں کہ ما جیلا بوتگوں۔ چے؟ جیلا بند بوتگئے؟ آ چون؟ ہاں ابا، قصہ چشے کہ شہر ءَ یک روچے ما رکشہ ءَ سوار بوتوں، صدر والا، چار پنچ دگہ مردم نشتگ منی گونا۔ دیما یک پولیس چیک پوسٹے اتک۔ آ چارنان چہ یکے کرا پستولے آ۔ برے چی پیم آ پستول منی بیگ ءِ توکا مان کو۔ وہدے پولیس ءَ مارا داشت، گڑا پستول منی بیگ ءَ چہ درات۔ ما باز شور کو، اے پستول منی نہ، اے منی نہ، ما بے قصوری آں۔ بلے پیم منی کس ءَ گوش نہ داشت۔ اور ہمے پیما ما جیل ءَ شتوں۔ جیل ءَ شتے؟ چون در اتکئے؟ جیل ءَ منا یک مردمے ملے۔ آ یک سیاسی قیدی یا۔ برات، چیا گریوگ ئے؟ چیا برے؟ چے بیتا؟ ہچ نہ بوتا۔ بس وتی بے گناہی گریوگ ءَ۔ چو ادا ہر کسے کہ ہمے گوشی۔ واقعی من بے گناہی آں۔ منی پتا وتی زمین بہا کتا، منا وانینتی۔ من شہر اتکوں کارے واسطہ کہ آئی کوپگ سبک بہ بی۔ بلے، بلے۔ اے پیم من گرگ بوتوں اور کام کے اصلہ کیس منی سرا لگت اور اشارہ منی کسلے۔ تو ہچ فکر مکن، بے کسانی اللہ ایں۔ ما تئی واسطہ کوشش کنیں۔ بلے شما وت ادا بندے۔ سنگت، مارا بل، ما ادا سیاسی قیدی ایں۔ وہدے گورنمنٹ چینج بیاں تو سیاسی قیدی بھی چینج بیاں۔ انی گورنمنٹ دگرانی گے، انی ما قیدی ایں۔ وہدے گورنمنٹ مئے بی تو قیدی بھی بدلی بیاں۔ تو فکر مکن، انشاءاللہ تو آزاد بئے۔ اور اے پیم آیاں من سرا بزگ وا، وتی ضمانت ءِ سرا منا رہائی کنائینت۔ اللہ آئی ءَ سبز کنات۔ منا معاف کن شاہنواز، من ترا غلط سمجھتا۔ نا ابا، اے تو چے گوشگے؟ منا گنہگار مکن ابا۔ نی تئی چے صلاح ایں؟ چے کار کنے؟ ابا، من اے سوچ کتا کہ اے میتگا اسکول پچ بکناں اور میتگے گونڈو گونڈو چکانا بوانیناں۔ اے شریں گپے۔ وہدے تو کارا لگئے، من تئی سورا بھی کناں۔ ابا، اکا جلدی چی ایں؟ ہبر ایش ایں کہ کریم بخشا جلدی ایں، آئی چک رستا مزن ایں۔ ہو، منی بھی خواہش ایں کہ تئی سورا بکناں، من برواں حج بکناں۔ ابا، اگر ہبر چشیں، گڑا تئی ہرچ حکمے منی سر چمان۔ شریں، وشیں، من روگا آں۔ وش ابا۔ قولے من دیاں آئی ءَ وتی سانگ آ کس کہ منی کاگدا دشتار رسینی، رسینی۔ تہنا تو مرو لنجی شپی بی بیم دلا کے۔ تہنا تو مرو لنجی شپی بیم دلا کے۔ دزگواری بہ بر گوں ترا بازار رسینی۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ درکپی کلا گوں دزگوارا، چربکے باگیچہیں بازارا۔ درکپی کلا گوں دزگوارا، چربکے باگیچہیں بازارا۔ کیچی دوچاں گوں مشکتی شارا، مست و گمراہ سرے گیوارا۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ مہرل دیستا گوں عدل ساں مرچی، نند و نیادانی مجلساں مرچی۔ مہرل دیستا گوں عدل ساں مرچی، نند و نیادانی مجلساں مرچی۔ پن و مزواک و ماجزاں مرچی، مہلب و مسک و بو بوساں مرچی۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ دست انی آ گوں نکشینا، چم و بروانا دا بکشینا۔ دست انی آ گوں نکشینا، چم و بروانا دا بکشینا۔ شیپگے پوزا قلم کشینا، کہ دا گیوار شما درپشینا۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ مادری آدی نبی نگی رکاں، اتلی لال ٹیٹ و کوٹکاں۔ مادری آدی نبی نگی رکاں، اتلی لال ٹیٹ و کوٹکاں۔ چندنی جیگ مہلبی متاں، نود شندین ما پرو بیکاں۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ اتلی لال گوں جنکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی۔ کنڈی گوہار و جواکاں کیتی، کنڈی گوہار و جواکاں کیتی، کنڈی گوہار۔